بنزيما، مش ممكن. الراعي الرسمي للجلطات وللسكتات الدماغية ولمرض الرعاش والكزاز والسعال الديكي. راح الزين وما رد، راح الغالب الطيبة. فدوى يا بخت، فدوى يا زمن، واحد منكم يجيبه. ليش الزين هيج يروح؟ ليش بسرعة يا ربي؟ وليش المو حنين وياي ظل قاعد على قلبي؟ وليش اللي احبه هواي راح وطول الغيبة؟ ليش الزين هيج يروح؟ ليش بسرعة يا ربي؟ وليش المو حنين وياي ظل قاعد على قلبي؟ وليش اللي احبه هواي راح وطول الغيبة؟ راح الزين وما رد، راح الغالب الطيبة. يعني بعض اللاعبين يعني النادي اكبر منهم، لكن لما نتكلم عن ايام ولت ايام رجال يشتغلون يتعبون. اتعلم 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 من المعلم، اتعلم وبعدها غني وتكلم، اتكلم وحرر، بين وتبين، وقف وتوقف. أقوى من الشدة، أطول من المدة، أحد من السين، أهدأ من السكون. إنه أبو الأرقام وملك النقاط وكاتب الحروف. مش ممكن يا زعيم، مش ممكن يا امير، مش ممكن يا عميد. ابن الريال المدلل، الفتى المدلل، هنا احلام الفتى الطاير راؤول بلانكو جونزاليز تتاكد من جديد، تلاحق الارقام يا راؤول. ذاك الولد بذاك الحماس بتلك النجاعه، ابن الاسبان المدلل راؤول بلانكو جونزاليز. في الدقائق الأخيرة، والله زمان يا هوى زمان، اشتقنا إليك، علمنا أن لا نشتاق. مش ممكن، إلى متى ستبقى محاميه يا زيدان؟ هل هي مواطنة؟ هل هي أصول؟ يمضي الوقت ولا زالت المعاناة، وكما غنت الست للصبر حدود. ما تصبرنيش بوعود وكلام معسول وعهود، انا يا ما صبرت. يعني كان عنده بونتا اخر، ايش تعمل؟ ايش تعمل يا سفاح؟ يعني تصور عندهم اوباميونج ولا عندهم لاعب في style ليفاندوفسكي.